انکارٚ پطرس. شمعونٚ پطرس و ایتأ شاگردٚ دیگر عیسی دونبالسر بوشوییدی. او شاگرد از آشنایأنٚ کاهنٚ اعظم بو. پس عیسی امرأ واردٚ حیاطٚ خانه‌یٚ کاهنٚ اعظم بوبوسته. اما پطرس درٚ پوشت بیسه. او شاگردی کی از آشنایأنٚ کاهنٚ اعظم بو، بیرون بوشو و کنیزٚ امرأ کی دربان بو، حرف بزه و پطرسَ به خانه دورون ببرده. او وخت او کنیز پطرسَ بوگفته: مگر تو از شاگردأنٚ او مرد نییی؟ پطرس جواب بده: نییم. هوا سرد بو. خادمأن و مأمورأن زغالٚ امرأ آتشی چأکوده بید و اونٚ دور جمع بوسته بید و خوشأنَ گرم کودیدی. پطرسم اوشأنٚ امرأ ایسه‌بو و خودشَ گرم کودی.